قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. تربتا چی ہمے کوچ کہ روگا بی کوئٹہ ءَ، اشی توکا چچو مردمانی شہادت بیت اور چچو مردم زخمی بنت۔ یقیناً کہ آ وفات بوتگاں، دعا بکنیت کہ اللہ پاک آناں شہادت اعلیٰ درجاتانی سرا قائم بفرمائنات۔ اور آ کہ زخمیانی واسطہ دعا بکنیت کہ اللہ آناں شفا نصیب بفرمائنات۔ اور اے کوچے توکا مئے ادا گلی والا، یعنی مئے جو محلہ ہم یک واجکاری بھائی صابر ہم اشتوکا گون بوتگ گوں، اور بھائی صابر زامات ہم اشتوکا شامل بوتگ گوں، گون بوتگ گوں، اے دوئیں وفات کننت۔ اور مئے دوست مستری نعیم صاحب گوار و زامات و آئی لوگ افراد، تو بہرحال کہ گوار و زامات دوئیں بچتگ انت، دعا بکنے اللہ آناں جلدی شفا بداں، باقی لوگ افراد دگہ وفات بوتگاں، دعا بکنے اللہ آناں بھی شہادت درجات نصیب بکن۔ اور دگہ بازیں مردمی اے واقعہ توکا متاثر بوتا، یقیناً کہ مئے درسانی دل آہانی واسطہ غمگین انت۔ ہر کس چاہے بوتا تو بہرحال کہ باز دل غمگین انت۔ اور خاص کر خصوصاً منی کوہنیں دوست، مئے مؤذن جو جمعہ بانگ داتا، ما شما درو زانا، حاجی واجہ یوسف، حاجی خیر نہ کتا، بلے حاجی یوسف اکثر گوشنتی۔ تو بھائی یوسف اسپیتریش جو جمعہ ہر وقت بانگ داتا، ما ہر مسجدہ بوتگوں بانگو بوتا جمعہ روچا، ہر جاگہ بوتا جمعہ وتارا سری کتا۔ یقین کا مرچی منی دروازگا پترتوں، یک عجیبی حالت تھی منی بوچا کہ ہر وقت من کہ پترتوں ڈائریکٹ تیمی چی کتا۔ یک عجب محبت یار بوتا، یقیناً کہ آئی روگ درسانی اور روگ گرانیں، بلے صاف ظاہر ہے کہ یکی انسان گوں ہمینچو کہ دوست بی، نزدیک تر بی، ہمینچو انسان ءَ را آئی گیشتر یاد کیت۔ تو بہرحال دعا بکنت کہ واجہ یوسف اور آئی اہلیہ لوگی و یک گونڈکیں چکی 2 سالی حاجی صاحب ہے، واجہ یوسف صاحب ہے گونڈکیں چک عبدالباسط کہ عمر 2 سال ہے۔ اے سفر توکا گون بوتا وتی مات پتانی گوما۔ مات و ہما این ٹیم وفات بوتا، پت کمو رندترا پدا، اور اے چک الحمدللہ زندگ و سلامت ہیں، اللہ بچارینتا۔ اے ننک سلامت انت۔ دعا بکنت کہ اللہ پاک اے ننکارا وتی مات و پتانی واسطہ ایصال ثواب ذریعہ بہ بنائنات اور صدقہ جاریہ بہ بنائنات۔ الحمدللہ، یوسف صاحب وتی یک چکیارا حافظ بنائنت، حافظ عزیر صاحب، اور انو ماشاءاللہ کتاباں وانگا انت، چچو شوق تی۔ منا گوشی منی چکا حفظ کتا، مبارک بادیا اتکگا۔ چون گل ات آ روچے من تذکرہ کت نہ کئیں کہ انسانی چک حافظ بہ بی، چون گل بہ بی۔ یقیناً گلی گپے۔ انسان چک کے حفظ قرآن بکن چدو مستر چی بہ بیت۔ بہرحال کہ آ نوں عالمی وانگا انت، دعا بکنت کہ اللہ پاک آئی ءَ را وتی علم ءِ توکا عروج نصیب بکن، بگوشت آمین۔ تو یقیناً کہ یک بلائیں صدمہ ای اور پوری قوم اے صدمہ چی متاثر انت۔ پوری قوم ءِ واسطہ من تعزیت کئیں اور درسانی واسطہ من دعا گوں۔ اللہ درسانی زخماں مرہم بکنات، اشی توکا جنین آدم، گونڈو، جوان، کماش، ہر چیز اشی توکا موجود بوتا۔ یک بھیانکیں حادثہ ای شپ 1 بجہ تقریباً بوتا۔ اے سجیں شپ چی حالت اشانی گوستا۔ چیچو گھنٹہ چی بعد نوں پولیس اتکا، پدا ہیلی کاپٹر اتکگاں، مدد اتکا۔ بہرحال باز، باز تکلیف دہیں ٹیم بھی بوتا۔ اے بارہ مردم سوچ کاں، دل گروگا لگیت۔ واللہ کہ باز مشکلیں۔ اے کہ اسٹرنگا نندنت، خاص کر اے ڈرائیور، تو ہمیں بسمجھ کہ حیران، مردم حیران بیشن چون انت، چیا چو اسپیڈ کننت۔ نوک نوک یوٹنگ درتکگا، یوٹنگ اچ بلائے۔ نوک نوک کہ درتکگا ات، کراچی چی ما سفر کنگا پیداکاں، اشی انچو راہ کوہانی توکا سیٹے چیرے سامان کپگا انت۔ من گو استاد تو چو تیز مچلائیں، نبو کہ استاد جواب بدن، دگہ پاسنجری پاد ء ترا کہ چو ترسی گڑا یوٹنگ ء سوار مبو، سفر مکن۔ ای حالت میں یعنی مخلوق ہمیں سمجھتا کہ بس یعنی وقتی کہ ترا اسٹرنگ کے دستا بو، یہ فرمان کول ایرانی کی دستا ہے، بس تو ہرچی کنے بکن۔ اوورٹیک بکاں تو ایران کی سر چیزے معمولی، معمولی بچنت۔ دومی گاڑی ءَ انچو اوورٹیک کناں تو نوشے کہ اشرا انچو ساہدار گوں۔ ترا اگر پوتا نبی تو ظاہر کہ دگرے چی خیال کنے۔ تو یعنی چیئے واسطہ یک قانونی جوڑ بہ بیت کہ بھائی نبا کنے کہ انچو اسپیڈ ءَ چی برز ترا شکایت بہ ملی کہ تو اسپیڈ کنے۔ تو ظاہر ہے زیادہ اسپیڈ کنے، ٹیر ہم بس زیادہ اسپیڈ کنے، مشکلات ہم کیت۔ یک روچے صحبی درس ءَ ہمیں تازہ تازہ واقعہ بوتگ ات۔ صحبی درس ءَ در باور کن منا چونیا گروک نیت انت، یعنی اگر من گروی ہرچی وتی وڑا، وتی دل ءِ توکا، لیکن من ہمیں درس ءِ توکا صحبہ پجریا گریت، یقین کن ہمیں وجہ۔ یہ مخلوقات نا چون انت، یعنی یہ ٹیم کہ گاڑی ایکسیڈنٹ با، یقین بکن عزتانی، احترامانی جنین آدم دگر چست کنا اشانا۔ انسان وتی چی حالت بھی باز بھیانکی چیزی۔ تو اگر گندے یقین بکن، اگر شریں وڑیا، انسانیت وڑیا، اگر گندے وتی گاڑی بچلائے نا، تو یقیناً کہ ایکسیڈنٹ ہے تو کم بھی کیت۔ تو یقیناً کہ وڑے واقعات ہیں تو کم بھی کیت۔ یہ وڑے واقعات چی بعد چچو نقصان بھی قوم آ رہا، چچو قوم تکلیف چست کن، آ گپ پہ حد نیست۔ تو مخلوق و ہمیش انت، یعنی کہ لوٹنت کہ بس جتنا جلدی بھی ما سر بہ بو۔ تو وتی ملکا سر و بے، لیکن مطلب یہ نہیں کہ تو اوورٹیک بکن و آؤٹ آف کنٹرول ببو، بالکل وتی سجی قانون اندر بکن، یہ وڑ و نہیں۔ ہر چیزا را خدا یک حدی کت، حدا چی برز و شر نہیں، ہر چیز سے بھی بیت۔ تو بہرحال یہ ڈرائیوراں چی گزارش ہے کہ خدا را چو مکنت۔ یہ واقعہ چی عبرت بگرت۔ ٹرانسپورٹ مالکاں چی گزارش ہے کہ باید وتی ڈرائیورانا پابند بکنت۔ نباہ کنے کہ اگر شما لمٹ ءَ چی برز اسپیڈ بکنے، آنا بگوش کہ بھئی 120 یا کہ انچو اسپیڈ ءَ چی برز تر اجازت نیست۔ باقاعدہ شکایت برسیت کہ بھئی کوچے توکا بلک اگر اے ڈرائیور اسپیڈ کوئی نمبر انتی مارا حال دیت، تو باید ہے کہ انچیں یک سختی بہ بیت کہ قوم دارگ بہ بیت۔ ظاہر ہے کہ تو منچو مخلوقاتانی پرواہ داری نہ کنے تو اشتو کا لازم ہے کہ سختی بنت۔ تو ڈنی ملکاں برو اشاں ریڈار جتا، بالکل ہما ریڈار اشانا گیت۔ اشانی سرا ہما فائن کیت انت، جرمانہ کیت انت، باز لیسن تک ضبط کنگ بنت۔ ادا وانچو پہ دیمیں ڈرائیور یقین بکن، مو چمن دیستا۔ ڈرائیور گاڑی چلائنگا، یک دستی گوں ٹیپائیں، گوں میموریاں، گوں گانانی چینج کنگا۔ تری بلائیں گاڑی گونے تی دستی گوں ٹیپائیں۔ ترے بلائیں گاڑی گون انت تو انچو یعنی کہ بے ذمہ داری کنگا، موبائل گون انت گپاں۔ یہ وہ یک عقل مندی کاری وہ نہیں کہ تو گاڑی چلائنگا موبائل بھی گپا ہے، گڑا دو چیز وہ نہ بیت۔ یہ دو چیز بوت نہ کنت۔ تو منی عزیزاں، یہ قوم انچوشی ختم بوگا انت۔ ہر نیمگا بچار اکثر ہمیں وڑ۔ زمباد چی بغیر یا ایدے چیزاں بغیر اکثر تو بچار زمباد ہما جہاز یلہ داتا، دیگہ ہرچی انو میں کدی اشتر یک چم کلوٹی دور کتگ ہمیں بشی زمباد جتا۔ تو یہ چی حالت تھی دنیا ہمیں وڑ چلی؟ جنین آدم بیچارہ راہ سرا اوشتاتا، چچو واقعہ بوتا، گاڑی استکا جتا پشتا مرت۔ آ اوشتاتا وتی سڑک کا وتی دستا انتظار ہے کہ میں روڈا پارکی بیا بجنی۔ یہ لوگانی چی حالت بھی مرگا چی بعد یا کہ ایکسیڈنٹ چی بعد چی مشکلات کے واللہ کے باز خطرناک ہے۔ بہرحال دعا کنت کہ اللہ پاک ای درسانی جاگہاں وش بکنات، اللہ ای درسانا جنت الفردوس نصیب بکنات اور اللہ پاک مریضان شفا عطا بفرمائنات۔ یقین کا مرچی ما پہ زور گپا ہوں، خدا گواہ ہے کہ مرچی یعنی کہ من چے وڑ گپا ہوں منا معلوم ہے، لیکن خیر دنیا ہے، دنیا صاف ظاہر ہے، ہر کسی راہ ہمیش انت، لیکن دل خون کے آنسو رو رہا ہے، واللہ کہ باز دل تکلیف ہے۔ تو بہرحال اشی واسطہ یک لائحہ عملی تیار کنگ بہ بیت تاکہ یہ وڑی واقعات چی نجات بہ ملیت۔ یہ کوئٹہ کراچی بسانی تو روگا بگن تو حیران ہے کہ اشانا ہچ پرواہ نیست۔ یہ ہچ نچاراں کہ بھائی مار انچو مردم زندگی مردم مارا گوں۔ میں جند یک ساہدار، ہچ پرواہ نیست۔ بس مقابلہ بازی، مقابلہ بازی، پدا ون وے روڈ آ بھی مقابلہ بازی۔ تو بہرحال اللہ وت ہدایت بدیات قومارا۔ مرچی ما موتے موضوع سرا شمے گوما انشاءاللہ گپ جیں، دعا بکنت کہ اللہ پاک اے وڑیں واقعہ چی مارا شمارا موتے تیاری ہم توفیق بدت۔ چی اگر تو تیاری نہ کت اچانک موت کیت، موت کہ اچانک کیت ترا موقع نہ رسیت۔ تو موتے تیاری بکن کہ تو نزانے کدی تو مرے۔ ترا بالکل معلوم نہیں کہ کجام ٹیم تئی موتے ٹیم بیت، لہذا موتے تیاری بکنت۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.